ھۆرمەتلىك ۋەتەنداشلار، يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ماۋزۇ يوق. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. شۇنداق. جۇڭگو ئىران، سۈرىيە ۋە ۋېنېسۇېلا قاتارلىق دۆلەتلەرنى ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغان دۆلەتلەرنىڭ نەزىرىدە ئەخلاق ئىمتىيازىغا قايتا ئېرىشتۈرۈش ئۈچۈن ئۇلار كىشىلىك ھوقۇق ۋە نېگىزلىك ئەركىنلىكنى قوغداشقا تىرىشچانلىق كۆرسىتىشلىرى كېرەك. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: بۈگۈن ئامېرىكا كىشىلىك ھوقۇق خىتابنامىسىدا بايان قىلىنغان ئومۇمىي ھوقۇقلارنى قوللايدۇ. ھەمدە ئامېرىكا بۇ نېگىزلىك ئەركىنلىك، ئومۇمىي ۋە نېگىزلىك ھوقۇقلارنى قوغداش ۋە ئىلگىرى سۈرۈشكە قايتا ۋەدە بېرىدۇ. ئوخشاشلا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىدە ئېلان قىلغان يەنە باشقا بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھەرىكەت قوللىنىپ، چىرىكلىشىشكە ۋە كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەپسەندە قىلىش ھەرىكەتلىرىگە زەربە بېرىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا مۇشۇ ھەپتە ۋە ئۆتكەن ھەپتە يەر شارى ئېمبارگو قىلىش پىلانىغا ئاساسلىنىپ، 72 تۈرلۈك ئېمبارگو قىلىش ھەرىكىتىنى ئېلان قىلدى. بۇ ھەرىكەت پۈتۈن يەر شارى دائىرىسىدە كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ۋە چىرىكلىشىش ھەرىكەتلىرىگە قارىتىلدى. بۇ ھەرىكەتلەر ئامېرىكىنىڭ قانۇن بىلەن باشقۇرۇشقا بۇزغۇنچىلىق قىلغۇچىلارغا خەلقئارا كىشىلىك ھوقۇقنى ئومۇمىي ئېتىراپ قىلىشنى كۆزگە ئىلمىگەنلەرگە، خەلقئارا سىياسەت ۋە ئىقتىساد سىستېمىسى مۇقىملىقىغا تەھدىت سالغۇچىلارغا ھەرىكەت قوللىنىدىغانلىقىنى ۋە ئۇلارغا ئەمەلىي ئېغىر ئاقىۋەتلەرنى ھۆددىگە ئالدۇرالايدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. قالتىس گەپ، ۋەتەنداش. كىشىلىك ھوقۇق كۈنى بۇ كۈندە ئامېرىكا كوممۇنىزم زىيانكەشلىكىگە ئۇچرىغۇچىلارنى خاتىرىلەش فوندى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تورى، دۆلەت مەجلىسى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تۈرى، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار، تۈرى دۆلەت مەجلىسىدە خەۋەر ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، شىنجاڭ رايونىدا ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش ئەھۋالىنى ھەمدە ئامېرىكا ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ تاقابىل تۇرۇش تەدبىرلىرىنى مۇھاكىمە قىلىشتى. جۇڭگو 2014-يىلىدىن باشلاپ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مۇقىملىقنى قوغداش سىياسىتىنى يولغا قويدى. جۈملىدىن ئۇيغۇر مىللىتى ۋە باشقا ئاز سانلىق مۇسۇلمان مىللەتلەرنى لاگېرلارغا نەزەربەند قىلدى. بۇ توغرىدا بېيجىڭ ئۆزىنى ئاقلاپ، بۇ ئورۇنلار كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى، ئۇلارنىڭ ئىشقا ئورۇنلىشىش ئىقتىدارىنى تەربىيەلەيدۇ، ئۇلارنىڭ باي بولۇشىغا ياردەم قىلىدۇ، دېدى. لېكىن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇنداق دېگەنلىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ زەربە بېرىشىگە ئۇچرىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا دىنىي ئېتىقاد ۋالىيسى براۋنبەك مۇنداق دېدى: شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالى ئىنتايىن ئوسال، دېدى ۋە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ باستۇرۇشنى، ئۇيغۇرلارنى باستۇرۇشنى توختىتىشقا چاقىرىق قىلدى. جازا لاگېرىغا نەزەربەند قىلىنغان كىشىلەرنىڭ قايتا ئەركىنلىككە، دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە ئېرىشىشىگە مۇراجىئەت قىلدى. يىغىپ ئېلىش لاگېرىدا زىيانكەشلىككە ئۇچرىغان، ھازىر ئامېرىكىدا ياشاۋاتقان تاھىر ھامۇت مۇنداق دېدى: ئۇنىڭ شىنجاڭدىكى تۇغقانلىرى، كەچۈرۈڭلار، 2017-يىلى سەۋەبسىزلا نەزەربەند قىلىندى. 2 يىل نەزەربەند قىلىنىپ، يېقىندا قويۇپ بېرىلدى. لېكىن ئۇلار يەنىلا مەجبۇرىي ئەمگەككە زورلاندى. تاھىر ھامۇت مۇنداق دېدى: مېنىڭ تۇغقانلىرىم پەقەت ھەپتىنىڭ ئاخىرى ئۆيىگە قايتالايدۇ. گەرچە 2 يىل نەزەربەند قىلىنغان بولسىمۇ، ھەپتە ئاخىرىغىچە زاۋۇتتا مەجبۇرىي ئەمگەك قىلىشقا زورلاندى. بۇ مەيداندا كىشىلىك ھوقۇق جەڭچىلىرى ۋە مۇتەخەسسىسلەر مۇنداق دېيىشتى: جۇڭگو ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە زورلاپلا قالماستىن، بەلكى ئۇلارنى دۆلەت ئىچى ۋە دۆلەت سىرتىغا ئېكسپورت قىلىدىغان تاۋار ئىشلەپچىقىرىدىغان ئەرزان ئەمگەك كۈچلىرىگە، ھەتتا ھەقسىز ئەمگەك كۈچى مەنبىيىگە ئايلاندۇردى. قولىمىزدىكى پاكىتلار شۇنى ئاشكارىلىدىكى، مەجبۇرلاپ زاۋۇتلاردا ئىشلىتىلگەن ئۇيغۇرلار ئارىسىدا نۇرغۇنلىرىنىڭ ئايلىق ئىش ھەققى جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر ئىستاتىستىكىسى بويىچە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستان رايونىدا يولغا قويۇلغان ئەڭ تۆۋەن ئىش ھەققىنىڭ يېرىمىغىمۇ يەتمەيدۇ. بۇ پائالىيەتچىلەر مۇنداق ئۈمىد قىلدى، يەنە دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىشكە قاتنىشىۋاتقان پائالىيەتچىلەر مۇنداق ئۈمىد قىلدى: ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سالغان زاۋۇتلار ۋە سودىگەرلەر بىلەن باردى-كەلدى سودا قىلىۋاتقان خەلقئارا شىركەتلەرنىڭ ئۇلار بىلەن سودا قىلىشنى توختىتىشنى تەلەپ قىلدى. ئۇلار ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنىڭ كېڭەش پالاتاسىدا تېزرەك ماقۇللىنىشىنى ۋە پىرېزىدېنت ترامپنىڭ بۇ قانۇن لايىھەگە يەنە شۇنداق تېزرەك ئىمزا قويۇشىنى ئۈمىد قىلدى ۋە تەلەپ قىلدى.